جميل، مستوى جميل. نعم، زدنا ما شاء الله. شعبان صغير القلوب تذكر ما شاء الله. نعم نعم، اللهم زيد. تحترز هذه الطاعة بنغمات الشيطان ما شاء الله. اللهم زيد. اللهم زيد. صاحبتكم السلامة والعافية. نعم نعم. مستوى جميل ما شاء الله. الله يحفظك، بارك الله فيك ما شاء الله. فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا. والله أكبر الذنوب المستمعين. قرار ممتاز ما شاء الله. نعم نعم، قرار ممتاز مميز. فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون. الشيخ حرب حفظه الله
يوجه بالقلب إلى قلبك، لأنه يريد أن يقرأ هذه الآيات، ولكن ما شاء الله إنه ما شاء الله. صلوا عليه. شرح الله صدرك، فتح الله عليك، اللهم زيدك. शेख अब्दुल नासिर दामद बरकातुहुल मलालिया की तकलीफ में खूबसूरत तिलावत पेश कर रहे थे साथ कंधारिया। उन्हें एक साहिब खैर की तरफ से 500 रुपए बतौर इनाम दिए जा रहे हैं। हाफिज मोहम्मद जुबैर अहमदाबादी की तरफ से जमी शुरका के लिए 500 रुपए, अनस कंधारिया की जानिब से उनके बिरादर